بنگیج گوں اللہ ءِ پاکیں نام ءَ۔ سلام و درہبات دوست و سنگتانی۔ سبسکرائب بکنت اور لائک بکنت اور شیئر بکنت۔ چہ کسائے کہ گوں ما ہمراہ انت و گوں ما دیما ہوار بنت، باز باز منتوار۔ دنیا ءِ 10 ممنوعیں جاگہ۔ میترو ءِ مسکو، یک زیرزمینی ریل گاڑی یے۔ اے جاگہ ءَ کس ءَ نیلنت کہ بروت انت۔ کسے اور چہ جاگہ ءَ چہ خبردار نہ انت۔ اور چہ روس ءِ مردم سیاستمداراں چہ آ رد کرتہ اور چہ تائید کرتہ، اے چیز تندی نہ بیتگ۔ اور اے جاگہ سکیں مشکوکیں جاگہے۔ نوں چو یک گارے چیر و ہوارے اور کس ءَ بھی اودا نیلاں، اودا باریں چی چی بیگا ایں، چی چی نہ بیگا ایں۔ کس بھی زانت نہ کنت اور روس ءِ دولت بھی کس ءَ اودا نیلیت کہ بتریت و بچاری کہ چے ہست یا چے نیست۔ دومی جاگہ ہست انت کہ جمپ آ منوید، منوید ءِ جمپ۔ اے جاگہ چہ شما زانت کنت کہ اے انگلیس ءَ ایں اور اے جنگ سرد ءَ ہما وخت ءَ شر بیتہ اور امریکہ ہم چودا استعمال کنگا ایں پہ ماہوارہ ءِ دیم دیگا آسمان ءَ۔ اور یک انگلینڈ و امریکہ یک خصوصی جاگہے کہ اودا بھی کس ءَ نیلاں کہ برو بتریت و بچاری کہ باریں چی چی ہستے اور چی چی نیستے۔ اے جاگہ ہم جمپانی سرا شر بوتہ۔ جاگہ مونت ودر، کہ یک امنیں جاگہے، پناہ گاہے اور پہ آہری امیتا کہ جنگ بی دنیا ءِ تہا، ریاست جمہور و ٹوہیں مردم چہ اودا رواں، وتا چیر دیاں اور وتا چہ جنگا بچاریناں۔ اے چیز ہستیں اور اے جاگہ ءَ کس ءَ بھی گردگا و ترگا نیلاں کہ اے زمین ءِ چیرا بھی کمرہ ہستیں اور باز باز مضبوطیں جاگہے اور انچیں مضبوطیں جاگہے کہ ایٹم بم بھی اودا بھی کار نہ کنتیں۔ ہر کا اودا بھی آ اور چہ ایٹم بم ءَ بچی۔ بس بلے پہ کہ صدران اور وزیران اے جاگہ بنائینتا و بس بس۔ پلیں راج اور راج دوستان، چینل ءَ سبسکرائب کنت اور ویڈیو شیئر بکنت اور وتی دوست و سنگتاں بھی ہمے کرا دعوت بدیت کہ مارا سبسکرائب کنت اور فالو بکنت۔ باز باز منتوار۔ اور چارمی جاگہ کہ ہستیں امریکہ ءِ تہا یک جاگہے کہ آرا گوشاں 51 علاقہ، کہ اے نظامی جاگہے نیوادا ءَ امریکہ ءَ پہ ہواپیما ءِ آزمائش کنگا، جنگی جہاز ءِ آزمائش کنگا بنائینتا۔ اور بھی اودا کس ءَ نیلاں چہ باز باز مردماں گوشتا کہ ادا آدم فضائی ہستیں اور امریکہ وتی تحقیقاتاں بھی آ بارہ ءَ اودا ہدایت کنگا ایں، بلے تندی ثبوتے اے چیز ءِ واسطہ نیست ایں۔ پنچمی جاگہ کمرہ 39، اے جاگہ کورئے کمیونسٹی ءَ ہست ایں کہ باز بازے گوشن کہ اے کمرہ ءِ توکا کس ءَ نیلاں اور چہ کمرہ ءِ توکا خرید مواد اور سلاح کورئے واسطہ، دنیا ءِ واسطہ انجام گیپت ایں اور اودا سوداگری بیت۔ فقط ہما کیم جونگ اون آئی فیملی ءَ حق ہست ادا بروت اور دگہ کس ءَ اودا ترگ ءَ بھی نیلاں۔ اور باز باز دنیائی گیم اودا بناں، چہ سیاست، چہ جنگ، چہ مواد مافیا، اے اودا انجام گرنت۔ ششمی ممنوعیں جاگہ 33 کلوپ۔ ادا چہ باید انت کہ شما اودا عضو بہ بیت اور ہزینہ ءَ چہ زر ءَ چہ اشتراک 30,000 ڈالر بدیت اور 14 سال انتظار بکشت تاکہ شما اے گروپ ءِ توکا شامل بہ بیت اور آ جاگہ ءِ توکا بگندت۔ ادا بس ہما سیاست مدار اور ٹوہ ٹوہیں دنیا ءِ تہ ءِ فیملی اے جاگہ ءَ رونت و اودا چے چے بیگا ایں، اللہ بزاں۔ اور ہپتمی جاگہ صومعہ عیسیٰ یا معبد کہ مقدس ترین جاگہ جاپان ءِ تہا بھی ہمے جاگہ ایں کہ پدا وت 100 صومعہ اودا ہست ایں کہ گوشنت کہ اے جاگہ الہے کہ آ زمانگ کہ جاپان ءِ مردماں آرا عبادت کرتہ، ہمائی جاگہ ایں اور ہمائی قصر ایں۔ اور یک چیزے باز باز ایش انت کہ ادا بھی کسا ہم نیلاں۔ بلے یک چیزے کہ است ایش انت کہ ہر 20 سال اشرا بھی خراب کننت و پدا بھی باز شری کناں۔ مطلب چے کار چیے خدا بزاں۔ اور ہشتمی جاگہ دنیا ءِ تہا کہ اودا بھی کسا نیلنت، وائٹ کلب۔ اے 1693 ءَ یک مردکے کہ آئی نام وائٹ بیتا، شر بیتا اور پہ چاکلیٹ ءِ بہا کنگ ءِ واسطہ شروعات ءَ اے انگلیس ءِ واسطہ بنتا۔ اور مئے چینل ءَ سبسکرائب کنت، ہنو کہ پیش داشت چاگرد، ما باز باز شمئے انتظار ءَ کنیں۔ رندا اے جاگہ گڑا ٹوہیں فیملیانی واسطہ، زر والا مال والایانی واسطہ ادا شرط بندی جاگہ بوتا کہ آیاں شرط بستا۔ حتی اے چیز ءِ شرط بستا کہ آپ ءِ قطرہ، اولی قطرہ کجام ءَ کپی، عجیب غریبیں چیزے واسطہ شرط بندی کرتا شاں۔ اور نہمی جاگہ مژگویہ شہر، یک شہرے بوتا، بلاہیں ٹوہیں شہرے کہ روس ءِ تہا بوتا۔ باز باز گوشنت کہ ادا ہما مردم ادا زندگی اش کرتا کہ کوہ مانتا ءِ سرا آیاں وڑ وڑیں کار، چیری کار اور گورنمنٹ ءِ واسطہ کار کرتا شاں اودا، اور دگہ کس ءَ بھی اودا گردگ ءَ نیلاں۔ اے کوہ ءِ سرا شاں زندگی کرتا اور شاں اودا وتی سری کار، تحقیقات اور چہ آزمائش و اے انجام داتگ انت کہ اے علاقہ و اے شہر روس ءِ تہا انت۔ مارا گوں وتی دوست و سنگتاں معرفی و شیئر بکنیت۔ باز باز منتوار۔ پدا بھی انچو شمئے ما انتظاریں۔ اور اے جاگہ ہم بھی کسا نیلاں ترگا، اے ممنوعیں جاگہے۔ اور آخری جاگہ اور دہمی جاگہ واتیکان کتاب جاہ کہ اے دنیا ءِ بلاہیں بلاہیں جاگہے، انچو کہ دگہ کتاب جاہ ءَ بلاہیں بلاہیں سند اور اسناد اور قدیمی دست نویسیں کتاب چہ ٹوٹلیں دنیا ءَ ادا جمع کرتگ انت کہ اودا کس ءَ تہا نیلاں۔ چہ لوٹے چیزے را بگرے بوانے گڑا درخواست دیے گڑا قبول بیت، بلے اودا کس ءَ داخل بوگ ءَ نیلنت۔